الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی قابل احترام بھائی طاہر اقبال صاحب، میرے انتہائی قابل احترام بزرگو، دوستو، بھائیو، السلام علیکم۔ اڄ میں سلام پیش کرینا اپݨے 43 چک آلے بھراواں کوں کہ انہاں، جیویں بھائی ظفر اللہ صاحب آہدے پئے ہن کہ اساں نظریے دے ووٹ ݙیندے پئے ہیں۔ اے اچھی ڳالھ ہے کہ ووٹ ݙیوݨا ہی نظریے دے چاہیدا ہے۔ ساݙے مخالفتاں سیاسی مخالفتاں ہونن، کوئی دے نال ساݙی کوئی ذاتی مخالفت کائنی۔ اڄ الیکشن گزر ڳئے، آخری ݙینہہ ہے کمپین دا۔ 2 مہینے تھی ڳن، کم از کم میں انہاں کوں لوٹا کائنی آکھا۔ جیڑھا کجھ کیتے، انہاں آپ کیتے، اوندا جواب او آپ ݙیسن یا عوام ݙیسی۔ اے ساݙے بھائی ہن 43 چک آلے۔ میں شروع توں جݙݨ دا سیاست کرݨ پیاں، انہاں کول میں جیڑھے ویلے وی آیاں، اے میݙے نال مونڈھے نال مونڈھا لا کے کھڑن۔ انہاں اے نہیں آکھا کہ بابا توں تاں قریشی ہیں، اساں وڑائچ ہیں۔ اے ہمیشہ بھراواں دی طرح ساݙے نال کھڑن۔ تے اڄ وی میکوں خوشی ہے کہ ساݙے چک دا ہک وݙا گھر ساݙے نال اعلان کیتے سی، ساݙے نال کھڑے۔ ساݙے نال کیا کھڑے؟ او عمران خان دے نظریے نال کھڑے۔ او پاکستان دی خاطر کھڑے، تہاݙے مستقبل دی خاطر کھڑے۔ ووٹ کݙاں ذات پات کوں نہیں ݙیوݨے چاہیدے، نظریے کوں ووٹ ݙیوݨے چاہیدن۔ اساں وی بھلے رہ ڳئے ہیں۔ تے اڄ الحمدللہ میکوں خوشی ہے کہ جݙݨ دا میں پی ٹی I اچ آیاں، جتنی محبت میکوں پی ٹی I اچ ملی ہے، کہیں جا کائنی ملی۔ میں تساں ساریاں دا ٻہوں مشکور ہاں، شہر آلیاں دا وی۔ بابا میں 43 چک اچ کھڑ کے آہدا کھڑاں۔ نہ یار، میں 43 چک اچ کھڑ کے آہدا کھڑاں، بھئی ساݙی کہیں نال کوئی ذاتی مخالفت نہیں، ساݙی سیاسی مخالفت ہے۔ اساں ہر کہیں نال ملدے ہیں۔ جیڑھا عمران خان دے نظریے دے نال کھڑا ہوسی، اساں انہاں دے نال کھڑے ہوسوں۔ میں شکریہ ادا کرینا بھائی ظفر اللہ دا، چوہدری خالد دا، بھائی رؤف دا، چوہدری رفاقت دا، سارے چک آلیاں دا، سارے میرے بھرا ہن، ساݙے لنگوٹیے یار ہن۔ میں ساریاں دا شکریہ ادا کرینا۔ تے انشاءاللہ میں امید رکھینا کہ 17 تاریخ کوں بلے بلے دے مہر لا کے عمران خان کوں جتویسو۔ تے عمران خان دی اے سیٹ عمران خان کوں واپس ݙیسو۔ مہربانی، شکریہ، اللہ حافظ۔ P T I, P T I, پیر اقبال۔